بسم اللہ الرحمن الرحیم۔ انچو کہ شما سرپد، اے سی تمپ صاحب ءِ کستیں فیملی اتکا تربت ءَ۔ ما سہی بوتیں کہ آ اتکگ ات تربت ءَ۔ تربت مئے گوں آہانی درستانی لوگ ءَ۔ ما مرچی آل پارٹیز انجمن تاجران ادا اتکگیں گوں مئے مردمان، اشانی کستیں حال پرسی ءَ، گوں اشان کستیں اظہار یکجہتی کنگ ءَ۔ ما ہمے سرپد بیں کہ بلوچستان پشتون اور بلوچانی درستانی کستیں لوگ ءَ۔ روایتاً جاگہے کہ اگر یکیا ہمساہگیا چہ یکیا گلہے تکلیفے بی، مئے روایت ہمش انت کہ یکے یکے کستیں لوگا میڑے زوری تو کہ گڑا درگزرے کستیں روایت موجود ءَ۔ لہذا شمئے میڈیا ءِ توسطہ مئے اپیل ہمشے کہ کجام کارنری ءَ کہ اے واقعہ کہ بوتہ، وقتے آ تک تربت ءَ آتکگاں، لوگ ءَ آتکگاں، بایدیں آہانی کستیں اے گلٹ کستیں درگزر کنگ بہ بی۔ ما تنگتی چوشیں چارجے نہ دیتا، چارج شیٹے مئے نظر ءَ نہ گوستا، بل تاہم اگر جاگے چوشیں چیزے وجود ہست بی تو باید ہمشیں کہ آ درگزر کنگ بہ بی۔ انسانی ہمدردی ءِ بنیاد ءَ، روایتانی کستیں حوالہ ءَ، ہمساہگی ءِ بنیاد ءَ باید ہمشیں کہ اے وڑیں عمل کسے درگزر کنگ بہ باں و بھائی چارہ ءِ ہما پدا کہ بلوچ اور پشتون ءِ کسے ہستیں، آہی ءِ کسے خیال دارگ بہ بی۔